جہانزیب جمالدینی صاحب، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن نا مرکزی سیکرٹری جنرل جاوید جان بلوچ، آرگنائزر آغا حسن بلوچ، اختر حسین لانگو، ملک نصیر شاہوانی و اسٹیج آ تولوک میر نور الدین نا فرزند، ہال اٹی موجود صحافی برادری، مختلف یونٹ آتیان تعلق تخوک آ کوئٹہ نا باہمت انگا میر نور الدین نا سوچ و فکر ءِ سر کروک آ، اوڑتون ہم سفر مروک آ نظریاتی آ سنگت آک۔ اینو میر نور الدین نا حوالہ اٹ کوئٹہ پریس کلب اٹی ہراکہ پروگرام ءِ بلوچستان نیشنل پارٹی کوئٹہ نا سنگت آک، اونا ورکر آک، مرکزی آرگنائزر صاحب اڈ تسنے تہ، اودے خراج تحسین پیش کیوہ۔